دەکەم، چۆنی دەڵێی وا دەکەم. هەرگوت لە من بیرجانەکەم، چۆنی دەڵێی وا دەکەم. من دنیای دلێکی هەی دیویژی گوری دەکەم. ڕێز و سڵاو چاوێ هەنگوو ماچی دکەین ئیشەڵا مە بەرهەمەکێ چێکرە ئەگە خودێ حەز کرد بوو نەوروزێ استودیو کۆرال برای من ئارنجۆ ڕەزوان دوسکی و هاوکاریە هەواڵێ منێ عەزیز ئیمپراتۆرێ دیزەلێ سلێمان ئیشەڵا مە ئەختیارە سترانێت خۆ ئەو شەوە خەلاس کرن 7-8 سترانێت خوش مێت بوون گو چێکرە سەر هەمی مەوزوعە و هەمی بابەتە ئیشەڵا دێ دلێ هەنگو بن. بحارێ گەلەک جیاوازە. گەلەک جیاوازە سپرایزەکە نییە تشتێکی جودایە.